صباح الخير عليكم، صحة عيدكم، ان شاء الله تعيدوا تزيدوا. اليوم الصباح انايا نسقم في روحي قبل ما نبدا الشغل، parce que كي نبدا الشغل ما نحبسش. لهذا انا لبست الاولى، شريت هاد الكندوره، والله شابه، عجبتني بزاف بزاف. واحد روحك شوش فيا. خلصت لي وليدي، ها شوفوا look تاعو، دوشت له، لبست له حوايجو تاع العيد. دركا راه يستنى في باباه باش يديه للخار، باش يديه لبرا. دركا انايا ندير الفطور، بعد ديك نفرس، يعني نسقم نشطح الحالة تاع الدار. دركا كي نخرجوا نوري لكم نهار اليوم العيد كيفاش نعيدوا به اليوم ان شاء الله. كونوا معنا، وارجو منكم الاشتراك في القناة وضع like ورمز الاشعار كي يصلكم كل جديد. ال look الاخير واش حكوا فيديو، ادخلي مع فيديو كما يتكلم. Mama, تنافع. كده ده شامو. اسكت. اسكت اسكت انا. هناك جا شي الكاميرا دوك مش لكم الحلقة الاخرى. هي هي. Your smile lit up like a sunrise glow. Touch so soft where the seasons flow. We met where the stars take their flight. Every moment with you feels just right. Whisper your name in the rush of the breeze. Love like an ocean rippling with ease. Heartbeats sink into this melody. You and I forever, wild and free. Hands collide like waves on the shore. Every touch leaves me craving more. Eyes meet, world's colors collide with you. Love's where I reside. Whisper your name in the rush of the breeze. Love like an ocean rippling with ease. Heartbeats sink into this melody. You and I forever, wild and free. Even in dark skies, your light remains through every storm. المناطق الخلابة. A rhythm of hearts. No need to pretend. This love story will never end. Whisper your name in the rush of the breeze. Love like an ocean rippling with ease. Heartbeats sink into this melody. You and I forever, wild and free. سميناها تدويزي المناطق الخلابة. خمسة لكم يوم هذا خمسة خير. كلش. اوكي شو كاين شو كاين؟ فل جديد دوك تحوني كي يجي. باكلية كاين باكلية ذيك تم تقضي ربي تكون هذا عرف. نصنع ما كان نروح مع ربا صندوق ليه مش هتعطيك دوك دخلها. مش تصير. شنو تكون كي ستغندا وين كي ستغندا كي قاشات. شانت. اي انت وين كل مشكلة هي ثم تقرحها. ماشي هكا توكو ترى كيفنا تعجبها شي شانت. لكن أذكر أنت 16 مليون. بابا بلد راح. هذا. كبح. بحا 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 لو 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 هيك واطن واطن نسمس قاني. رانا جايين للدار. Papa. هذا البور، هذا البور. هذا نادي وديك الطالبورة كاع حسن. إيه. أنا. La poubelle. قلب poubelle يا نانا، قلب poubelle يا نانا. شحال نكون ماشي ندقي وزارة. شحال نكون ندخل منها في البحر. آه. كاز واحد سي كان زوجنا. ولاش تمحان باك الجاجة مايا وعدت في غد باك تنضف في ضاقيا تشرب مليح مليحة في ضاقيا تشرب مليح الزيت باك ترد غدا قروة هاو والله زعما تشرب الزيت. أجواء خرافية والله. الآن عدنا من النزهة والحمد لله، كان يوم جميل جدا. ونلتقي في فيديو جديد إن شاء الله. ما تنسوا اشتركوا في القناة، تضعوا like، رمز الإشعارات، ويصلكم كل جديد. bye.